السلام عليكم ورحمة الله وبركاته. كنا وصلنا تقريبا للكيسيون 7 دونك حاليا نبداو في لا كيسيون 8. بالنسبة لا كيسيون 8 دونك سوا بي كيو deux assertions دونك جوج عبارات كي سون لي assertions توجور فري. شنو هما العبارات اللي توجور فري كيما بغا يكون بي وكيما بغا يكون كيو. يعني يقدر يكون كيو فو و بي فري ولا نيمبورت كيل بي توجور كنلقاو لا غولاسيون فري. فوالا نبداو دونك هنا كاين دو ميثود. سوا غادي ديروا ميثود ديال طابلو ديال فيريتي ديال chaque chaque assertion ولا كاين لي كا باغ اكزومبل سي بي غنتريتيو باغ اكزومبل on traite سي بي il est faux alors faux et vrai c'est faux سي بي est vrai donc كنتريتيو لي كا اون فوا كنلقاو وحده فوق نقولوا بلي فو باغ اكزومبل في هذا لو كا هذا غنحاولوا نديروا لي دو كا ديالنا باش نتوما تعرفوا كنا تريتيناهم في اللي كانوا قبل دونك غنعاودوهم ان شاء الله دونك سي بي est faux alors faux et non P, c'est-à-dire vrai, faux et non vrai, donc c'est faux. Donc toujours faux, faux, toujours faux. Si P est faux, alors il a qu'un P faux, alors qu'on non P vrai. Donc vrai ou faux, c'est vrai. Le premier cas. Si P est vrai, alors vrai ou faux, c'est vrai. Donc toujours vrai. Car les quatre étaient dans le cas, vrai. Donc c'est vrai. Il est vrai. Tout simplement ما فيش بزاف تعقيد بالنسبه للدوزيام كا دونك troisième كا هنا الا تريتينا باغ اكزومبل لو كا ديال كيو فري نشوفوا كيو فري وفو الا لقينا غير فو وحده في واحد من لي كا بلا ما تبقاو تريتيو لي زوط حيت تقول واش توجور فري تقدر تكون فو و بارفوا فري دونك حنا خصنا نلقاو وحده فو دونك سي كيو اي فو الوغ هذا فري و بي فري ما عرفناش المهم نتريتيو حنا الكا ديال كيو فري الا كان كيو فري غتكون عندنا نون كيو faux. Ou la carte a donc P faux, donc Q, et pour le cas Q vrai et P faux, on a non Q, donc non vrai, c'est-à-dire faux, ou faux, donc toujours c'est faux. Pas de le cas de faux, donc c'est faux. هذا بالنسبة للناس اللي باغيين يخدموها دي كا دونك خصهم يقلبوا على ذاك لو كا بلا ما يتريتي الطابلو كله ويعرف اش من كا اللي غتعطيه فو. بالنسبة لهذا توجور فري دونك هذا توجور فري حنا اون فا لو تريتي ان شاء الله باغ par la méthode يعني méthode orale اللي normalement غنديرها دونك غناخذوا سي بي اي فري ولا نقدر نديروا باغ اكزومبل بي او كيو او بي او نون كيو c'est-à-dire on peut factoriser par بي لاحظوا ان بي دونك بي عندنا ماشي ما نقولوش فاكتوريزي ولكن كاين او ونقدر كاع نحيدوا كلشي هاد لي بارونتيز اون اورا بي او كيو او بي او نون كيو بي او كيو نقدر ندير لها ايشونج يعني الكوميتاتيف دونك ندير كيو او بي او بي بي او بي راه هي بي دونك توجور بي او بي هي بي دونك في هاد لوكات عندنا هي بي او كيو او نون كيو كيو او نون كيو هي يلاه ديمونطرينا عليها بي او نون بي c'est-à-dire كيو et نون بي دونك بي دونك كاين حاله ثانيه اللي هي باغ اكزومبل دوزيام كا نقدر نديرها بالطابلو دونك جو في تراسي لو طابلو دونك نتراسي الطابلو تو سامبلومون غنحاول نتراسي طابلو واحد يعني نخلي لكم لي زوطخ باش نتوما تسمعوا يعني من بعد ما تبقاوش ديروا الطابلو بزاف ولكن غديروا الطابلو باش تستانسوا ب... به بالعلم بل بالأدب تنال أعلى الرتب فعش حياة العلماء وقرأ صنوف الكتب ودم على تواضع لا تفتخر بالنسب كفاك أن تخرج من دنيا الورى بالحسب بالعلم بل بالأدب أعلى الرتب عيش حياة العلماء وقرأ صنوف. دونك حاليا وصلنا لهاد لابارتي دونك كاع تريتينا كاع لي كا فري فري فو فو فري فو فري فو دونك فري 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 فو فو فري فو فو نون كيو هذيك كتسمى نون كيو دونك فري دونك سي كيو فري دونك هذا فو في فو دونك فري سي فري فو سي فو اي لي فري هنا ندير جونكسيون دونك او دونك واحد فيهم خصو يكون فري راه كتكون لا بروبوزيسيون فري في هذا لو كا بي اي كيو دونك فري او فري سي فري فري او فو سي فري فو او فري سي فري faux au faux, c'est faux. Voilà, de même façon, P au non Q. Donc vrai au faux, c'est vrai. Vrai au vrai, c'est vrai. Faux
au faux, c'est faux. Faux au vrai, c'est vrai. Donc maintenant, on a cette proposition, mais cette proposition. La disjonction de la proposition, mais cette proposition, disjonction, on va faire le halal. Donc, فصل ديال donc كتكون عندنا vrai au vrai, c'est vrai. Vrai au vrai, c'est vrai. Vrai au faux, c'est vrai. Faux au vrai, c'est vrai. Donc toujours cette proposition, il est vrai. Donc on a démontré la relation de deux méthodes. Soit la méthode ديال les cas, soit le tableau. Donc, quand on a les deux méthodes, donc on va traiter deuxième exercice. Deuxième, ou plutôt neuvième question. Donc, on تقرب مباشرة la question 9. هنا في la question 9 هنا مباشرة la question 9. Donc, بالنسبة la question 9, donc x carré inférieur strictement à 5. Ça, c'est équivalent de x, le tout au carré inférieur à 5. Donc, كاين واحد الحاجة في الكور نورمالمون كتقول لك إلا كان نورمالمون واحد x ديالنا إذا كان inférieur à a, bien sûr a positif, bien sûr هذا a positif, alors le x normalement غادي يكون entre moins a et a. Voilà. Donc, faites le cas ديالنا x carré inférieur à 5. Donc, le x inférieur strictement à racine de 5. And x, normalement, donc le fait que x carré, attention, le module de, plutôt la valeur absolue de x carré, il y a la valeur absolue de x, le tout au carré. Voilà, donc c'est la racine, on utilise cette propriété, donc on aura x compris entre moins racine de 5 et racine de 5. Donc ça c'est vrai en particulier, donc ça c'est vrai. Donc il y a l'équivalence, donc il y a l'équivalence, mais attention, il y a l'équivalence, donc ça c'est vrai, ça c'est vrai, ça c'est vrai. Donc ce sont des cas particuliers les deux. Donc nécessairement, puisque هذا vrai, donc هذا vrai, هذا vrai. Ce sont des cas particuliers. هذا bien sûr c'est faux, يعني tout simplement ça a joué. On va faire la question plutôt. On va faire la question 10. Donc, ننتقل la question 10. À quoi et à quoi? Donc, ننتقل la question 10. À quoi équivalent P implique Q. Donc, في هذا le cas, P implique Q, d'après le tableau de variation, le tableau de vérité. Donc, on a déjà fait un petit rappel, justement. شأن الكوكب وأن أكون عالما فالعلم ميراث النبي. Donc, P implique Q. Donc, c'est P implique Q. Donc, faux implique faux, c'est vrai. Vrai implique faux, c'est faux. Toujours. À dire qu'à faire qu'on faux. Et qu'est-ce qu'on a des faux, on a des vrais. Qu'est-ce qu'on a des vrais, on a des faux. Donc, là, c'est vrai. Ça, c'est vrai. Voilà. Donc, non P au Q. Donc, non P au Q. Non P, c'est-à-dire faux. C'est-à-dire vrai. Vrai ou faux. Donc, c'est vrai. Non P, donc faux ou faux. C'est faux. Non P, c'est-à-dire vrai ou vrai, c'est vrai. Non P, c'est-à-dire faux ou vrai, c'est vrai. Donc là, vrai, vrai, faux, faux, vrai, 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 vrai. Donc, même tableau, même tableau. Parce qu'on a même tableau, في كاع les cas, quand vous l'oubliez, هذا équivalent هذا. C'est bon. Donc, comme je نقلبوا على هذا, bien sûr, donc on va traiter donc non P en non que donc هذا faux. غديروا الطابلو ديالها تلقاو ماشي toujours ما كيكونش عندهم même droite. تلقاو par exemple في non P et non Q تلقاو un problème هنا. تلقاو ان بروبليم هنا يعني تلقاو شي حاجه اللي ماشي كل شيء نورمالمون في هذا لوكا ما كتلقاوش لي ميم كا دونك كتلقاو باغ اكزومبل هنا فو وهنا فو فري يعني واحد لوكا بارمي لي كا كيكون فو اون فوا كتلقاو اون يعني واحد لوكا نورمالمون كتكون فو دونك راه فو دونك هذا فو نورمالمون دو ميم فاسون غديروا ميم طابلو غتلقاو فو ولا تقدر ديروا غادي كا الا كان بي فري او كيو
faux par exemple شوف واحد من اللي كان اللي غتعطيكم faux par exemple في هذا لو كا de même façon non P O Q non P O Q donc هذا vrai voilà donc هذا راه il est vrai P et non Q faux غديروا الطابلو par exemple ديال P et non Q par exemple on va faire هذا P et non Q non Q non Q باش يبان لكم يوضح لكم الامر donc P et non Q donc P non Q شنو هو non Q بلا ما ندير الطابلو ديال non Q donc non Q c'est vrai donc faux et vrai faux بلا ما تكمل الطابلو شتي الطابلو بلا ما تكملو شوف هنا بي امبلي كيو لقينا واحد لوكا فو دونك هذا ما كيساويش دونك حتى تكون الناس باغي تزربو تقدر تشوفوا واحد من اللي كان لي فو فوالا دونك هذا هو بغيت تكملوه كملوا ما كاينش حتى شي اشكال دونك كتكون عندنا باغ اكزومبل بي اي نون بي اي نون كيو دونك فري اي فري دونك سي فري فو اي فو فو بيان سور فري et faux حيت هنا نورمالمون نون كو دونك vrai et faux donc c'est faux دونك ما كيساوي لا هذا لا هذا دونك فوالا دونك كوحده نورمالمون اللي هي فري اذا انتهينا من هذه الكيسيون ثلاثه بهم دونك غادي نمشيو لا كيسيون اللي من بعد في حصه اخرى ان شاء الله في امان الله السلام عليكم ورحمه الله وبركاته واحد الحاجه مهمه هو في الكومونتير ممكن تكومونتيو اي واحد عنده شي بروبليم ولا عندكم دوطر ميثود ولا il y a des fautes comme ça par exemple في ريداكسيون ولا شحال نسينا ممكن تحطوها ونتمنوا ان الجميع يكون استفاد في هذه الحصه دمتم في رعايه الله السلام عليكم ورحمه الله